ابني مهدي شهيد، خيي أحمد شهيد، ابن خيي شهيد، ابن خيي شهيد، ابن خالي الشهيد أنور المير قائد عملية بدر الكبرى شهيد، ستي شهيدة، خالتي شهيدة. إذا ما عطيتي ما بتسود المحبة. شو هو الحب؟ عطاء. شو هو العطاء؟ بذل، والبذل بده إخلاص. نحن لا نبخل، لا بمال ولا بأولاد ولا بأنفس ولا ببيوت ولا بشيء. نحن أهم شيء لازم يكون عنا، نحن نحرص عليه كيف نحافظ على مبادئنا. لذلك ربيت أولادي على هيدا النهج. يابا هن هذني النساء النازحات من نجنوب من الضاحية، لذلك ربيت أولادي على هيك. ربت أولادها على القتل، وعلى قولة السوريين على التشبيح، على القتل، على السلب، على النهب. هيك ربت أولادها. سمعتوها؟ هي الأم إرهابية، الأم هذه إرهابية. هاي النساء هذني النازحات نجنوب لبنان من الضاحية من البقاع، هذول اللي نقول لحد يتعاطف وياهن. هن هذني اللي نقول لحد يتعاطف وياهن، هذني الساقطات القحبات اللي تربي عجيانها روح اقتل، روح اسلب، روح انهب، وباسم محمد وآل محمد. هن هذني القحاب، هن هذني القحاب اللي نقول لحد يتعاطف وياهن، وانا على الوالدين اللي يتعاطف وياهن. على هذني جاي نحكي، على هذني القحاب. سمعتوا؟ سمعتوا؟ صورة وصوت، صورة. هي هاي النازحة من الضاحية. مثل ما تعاطفنا ويا الدواعش وعوائل الدواعش، ما لازم نتعاطف ويا هاي القحاب. نفس القحاب. أنا أبوك لأبو عقيدتك يا قحبة.